دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ جان سلامتی انسان ءِ بنکی بزاں بنیادی اور اولی ضرورت انت۔ یک نیمگے بلوچستان ءِ سرکار، یک نیمگے بلوچستان ءِ گورنمنٹ جار جنت اور گوشی کہ ما سے میڈیکل کالج پچ کرتگ، ما جان سلامتی ءِ ہاترا بزاں ہشت ٹیچنگ ہاسپٹل پچ کرتگ اور 11 نرسنگ اسکول پچ کرتگ۔ اور دومی نیمگا اگاں ما چارگا آں کہ بلوچستان ءِ تہا مستریں ڈاکٹرانی جنجال، جان سلامتی ءِ مستریں جنجال کہ آ زانگ بیت ایں، آ ڈاکٹرانی کمی ءِ وجہ ایں کہ اودا بازیں علاقہانی تہا، کسانیں علاقہ کہ فرض کن مند، پنجگور، تربت، زامران، ہمے کہ دور درازیں علاقہاں، اودا ڈاکٹراناں، اودا ڈاکٹر اے ہاتر نہ رونت ایں کہ اودا آ فیسلیٹیٹ نہ آں، اودا آناں ہما سہولت کہ دئیگی ایں، یک ڈاکٹرے ءَ را بنکی ضرورت کہ استاں، آ پورا نہ آں۔ پمیشکا زیادہ تر یا گیشتر ڈاکٹر آ ایریاہاں روگ ءُ ڈیوٹی دئیگ ءِ وڑا نہ آں اور انگتک آ جاگہ ہورک ءُ ہالیگ آں۔ ایشی ءَ چہ ابید پنجگور ڈسٹرکٹ ایں، آئی تہا اوں ہاسپٹلانی کمی، ڈاکٹرانی، آ ہاسپٹل ءِ تہا اوں ڈاکٹرانی کمی ایں۔ بلے سرکار ءِ گوشگ اش انت کہ 1200 ڈاکٹر کہ آیانی تہا ایم بی بی ایس اور ڈینٹل بی ڈی ایس ءَ گوں ہوار، ہور تہوریں ڈاکٹر بزاں 1200 ڈاکٹر ما بھرتی کرتہ بلوچستان ءِ ہاترا، بلے اے دگہ جاگہاں انگتاں ہورک ءُ ہالیگ آں۔ دومی گپ اش انت کہ بی ایم سی بلوچستان، بلوچستان ءِ مستریں ہسپتال ایں، زانگ بیت ایں جان سلامتی ءِ کہ آ بلوچستان ءِ مستریں ہسپتال ایں۔ اودا اگاں ما چماں شانک دیاں گنداں، گڑا یک دو روچ ءَ چہ پیسر پاکستان ءِ وتی میڈیاانی داتگیں نیوز چلگا اتاں، گردگا اتاں کہ آ اودا کچک بی ایم سی ءِ تہا گردگا آیاں۔ آیا اے لاپرواہی یے یا غیر ذمہ داری یے یا نادلگوشی یے؟ دومی نیمگا بی ایم سی ءِ تہا، ہاسپٹل ءِ تہا ہما گونڈو ہم کہ او پی ڈی ءِ لائن ءَ اوشتاتہ، ریزگ ءَ اوشتاتہ کہ ما پرچی گراں ڈاکٹر ءِ کرا، گڑا آئی گونڈو شاہی دستا چہ آر ایر کاں، آ گونڈو رو گٹر ءِ چاہی ءِ تہ کپیت ءُ مری۔ اے لاپرواہی یے یا نادلگوشی یے؟ گڑا ہمے پیمیں جستانی سر پسو دئیگ ءِ ہاترا ما آرتہ بی ایم سی ءِ گوستگیں ایم ایس اور مئے دیدگیں سنگت ڈاکٹر کمالان گچکی کہ واجہ ڈاکٹر کمالان گچکی وت گوستگیں ایکٹنگ ڈی جی ہیلتھ ہم بوتگ گوں اور بی ایم سی ءِ ایم ایس ہم بوتگ گوں اور کرونا ءِ حوالہ ہم کار کرتا یا کہ باقی ای پی آئی اور ایندگہ ملیریا ءِ سر بازیں کار کرتگاں اور صحت ءِ تہا انتظامیہ ءِ حوالہ ءَ اور کرونا ءِ حوالہ ءَ اور مرچیگیں جاور حوالانی حوالہ ءَ ما کمو ایشی سرپدی زوراں اور جست گراں۔ منتوار ڈاکٹر صاحب کہ شما آہتے مئے دیوان ءَ مرچی ما شمئے منت ءَ گراں۔ باز باز منت، باز باز منت شمس جان کہ تو مارا انوائٹ کو اے پروگرام ءِ تہا، اے مراگش ءِ تہا۔ اور اے منی خیال ءَ دومی چکر ایں، ما شما ہمگام، ہمگال ایں۔ اور مراگش ءِ تہا باز باز منتوار شما۔ جی، منتوار کہ شما کائے، ہر وقت شما کائے، مئے بازیں سرحال ہم، بازیں شما ضرورت ایں گپانی گوش دارگ ءِ۔ مرچی تو تئی چونکہ ہما فیلڈ یا کار ہیلتھ ءِ تہا باز جاگہ ایں اور بلوچستان ءِ تہا ہیلتھ ءِ کہ جان سلامتی ءِ جیڑہ و شہ بنکی ہما ٹیم کہ زاگ پیدا بیت تاکہ مری اے درہا ہیلتھ ءِ جیڑہانی تہ کایاں تو اے درہا گپ کنگ لوٹاں۔ بلے بندات ما ہما لہتیں جستاں، ادا اودا، اے ہاترا ادا اودا کہ تو بی ایم سی ءَ ہم بوتگے، تو ایڈمنسٹریشن ءَ ہم بوتگے، تو وت مطلب پیرامیڈیکل ءَ ہم بوتگے کہ ورنا اور ایشانی مسئلہ و جنجالاں سرپد بے۔ اولی سر من جست اش کہ انی کہ بلوچستان ءِ تہا نوکتریں صورت حالانی سرا کہ ہمے یوتھ یا ینگ ڈاکٹر کہ پروٹسٹ کنگا یاں، زہرشانی کنگا یاں کہ ایشانی گوشگ ایں کہ بلوچستان ءِ سرکاری اسپتال کہ ہر چیز استاں، آ پرائیویٹائزیشن بئیگا یاں۔ گڑا سرکار بلے نہ منگا ایں، سرکار ءَ چوشیں گپے نہ گوشتگ کہ چوشیں چیزے بوگا ایں۔ اے چی مسئلہ چی ایں، قصہ چی ایں ایشی؟ ہاں، بچار، شمس جان، اے تو کہ استیں، ما جیڑہ کہ استیں، اولی کوسچن کہ استیں، تو کہ استیں، ما اسٹرائیک ءَ کرت۔ تو اے من ترا گوشی کہ اے کہ استیں، مطلب، کہ مزن تو لوٹانا، وائی ڈی اے والا لوٹانا، چارتا ہے سرپد بوتگ یا ما سوشل میڈیا تا دیستگ۔ تو ہما کہ تو گوشگا کہ ہما پرائیویٹائز کنگ نا، پرائیویٹائزیشن نیمگا یا مطلب کہ اولی کہ لوٹ کہ شاں، مطلب گوشتگ کہ ما ہاسپٹل پرائیویٹائز بوگا، ایشی تا ہچ بالکل صداقت نیست اور اے بالکل ما ایشی نفی ءَ کنی اور اے وڑیں گپ نیست ایں، مطلب کہ ہیلتھ ڈپارٹمنٹ کہ استیں، مئے کہ استیں گورنمنٹ ہاسپٹل یا پبلک ہاسپٹل آناں پرائیویٹائز کنگ ءَ ایں۔ تو ایشی تہا من ترا اے گوشگ لوٹیں کہ اے وڑیں کہ اے کہ استیں یک ایکٹ آرگ ءَ ایں، مئے ڈپارٹمنٹ، مئے گورنمنٹ، اول تو ایشیں کہ ڈپارٹمنٹ، مطلب شروع ءَ یک ہیلتھ ڈپارٹمنٹ ءَ پدا آئی ءَ دو حصہ بہر بو، آئی تا اسپیشلائزیشن اینڈ کہ استیں میڈیکل ایجوکیشن اور آئی علاوہ یک پرائمری اینڈ سیکنڈری ہیلتھ، دو مطلب ڈپارٹمنٹ بوتا۔ تو دو مختلف نام دیگ بوتا۔ تو خیر، تو نوں گپا وائی ڈی اے اسٹرائیک ءِ حوالہ گپا ہے۔ تو اے کہ گوشگا ایکٹ ءِ تو گپا جنگا، ایکٹ ءِ تہا بالکل اے وڑیں چیز نیست ایں، اے انچیں مطلب گپاں یا ہو سکتا ہے ما وائی ڈی اے سنگتاں شاید آ وڑا نہ چارتا یا نہ ونتا یا نہ دیستا یا ایکٹ ءَ را شری سر نہ دیستا۔ تو آ وڑ نہ کہ پنجاب ءَ لاگو ایں ہم ایکٹ یا کے پی ءَ لاگو ایں۔ بلوچستان ءَ مطلب، بچا ما ایز اے ایم ایس تو انچو گوشت کہ ایم سی ءِ تہا بوتگوں، ما کار کرتا اور من دیستا بازیں مشکلات بنت ایں، میڈیکل سپرنٹنڈنٹ ءِ اختیارانی حوالہ بازیں چیز۔ تو آ حوالہ کہ استے، اے ایکٹ ءِ تہا لہتیں چیز مان کنگ بوتگ کہ فرض کریں ون لائن بجٹ ایں، بجٹ ءِ مطلب چونکہ پی پی ایچ I ایں، دیگر ڈپارٹمنٹ انچیں است، آ کہ استے استعمال کننت کہ ہر جگہ تئی ضرورت بیت تو بجٹ استعمال کرے۔ تو آئی تہا اے وڑیں چیز استاں اور دومی کہ استے، مطلب ایڈاک بیس ءَ تو کہ استے ڈاکٹر یا ہرچی کہ تئی ہما ویکنٹ پوسٹ ءَ۔ اے نہ کہ ہمیں درستیں کہ استے ڈاکٹر کہ استے چونکہ کے پی کے یا پنجاب ءَ کہ تو ایڈاک کہ استے زورے، ڈاکٹر زورے، پیرامیڈک زورے، نرسنگ اسٹاف زورے یا دگہ کہ استے تئی سپورٹ اسٹاف ایں۔ تو اے ایکٹ ءِ تہا بلوچستان ءِ کہ ایشی ءَ گوشے کہ ایم ٹی I Balochistan میڈیکل ایکٹ کہ است ایں، آ کہ است ایں، اے وڑ نہ ایں۔ تو اے گپ کہ است ایں، بالکل ما ایشی ءِ نفی ءَ کنیں کہ اے وڑ نہ ایں کہ ہمے ترس گڑا انو پدا یک ایش کہ چلڈرن اسپتال ایں ساری ءَ سرکاری ات، پدا پرائیویٹائزیشن بو۔ چلڈرن اسپتال اے وڑ نہ، چلڈرن اسپتال ہم سرکاری اسپتال نہ بوتا، آٹونومس بوتا، آ کہ است ایں جرمن گورنمنٹ ءِ ایڈ ءَ کہ استیں سی ایچ کیو کواری روڈ ءَ کہ نوں آئی ءِ ماڑی کہ استیں، بلڈنگ کہ استیں جوڑ بوتا۔ تو آ کہ استیں، سی ایچ کیو کہ استیں، ساری ءَ مطلب آٹونومس بوتا، آئی تہا ہیلتھ ءِ ما بجٹ ءِ یک بہرے ما داتا۔ تو آئی علاوہ نوں کہ استیں، آئی ءَ را فل فلیج بلوچستان انسٹیٹیوٹ جوڑ کتا۔ اے وڑیں انسٹیٹیوٹ بلوچستان ءَ، اے کہ نوں نوکیں، ما نوں گورنمنٹ ءَ گوشے کہ مطلب اے کہ 2018 پد کہ استیں، تو بازیں نوکیں انسٹیٹیوٹ جوڑ بوتگاں۔ تو آئی تہا یکے کہ استیں چلڈرن اسپتال ہم ایز اے انسٹیٹیوٹ آ ڈکلیئر کنگ بوتا، آئی ءِ باقاعدہ چیف ایگزیکٹو استیں اور آ کہ استیں یک ایکٹ ءِ تحت کہ استیں آ کہ استیں رن کنت۔ اور اے وڑیں بازیں سے چار دگہ من ترا گوشیں، انچو کہ نیفرالوجی ءِ کہ استیں بنک ءِ نام ءِ سرا، کڈنی ہاسپٹل ساری ءَ آ ہم یک انسٹیٹیوٹ ءَ ساری گورنمنٹ ءِ دور ءَ جوڑ بوتگ ات۔ تو انوں 2018 کہ استیں، یکے انوں چار روچ ساری یا پنچ روچ ساری، ہفتہ ساری، فاطمہ جناح کہ ساری ٹی بی سنٹوریوم ءِ نام ءَ مشہور ات، تو آئی ءَ institute of chest diseases declare king بوتگ۔ تو اے وڑیں پنچ شش انسٹیٹیوٹ انوں مئے نوکیں گورنمنٹ ءَ واجہ نور الحق صاحب کہ سیکرٹری ہیلتھ ات، تو آئی ءَ اے کہ استیں انیشیٹو زرتگ ات و اے گامگیجاں دیما برتگ ات۔ جی ہو، اے وڑیں نوکیں چیز بوت، فرض کن، تو اگاں بچارے کہ سے میڈیکل ہیلتھ ءِ سرا کاراں کہ سرکاری لیول ءَ یک حوالے ءَ کارانی سرا گپایاں کہ یک حوالے چاراں کہ سے میڈیکل کالجاں، ہشت مطلب ٹیچنگ ہاسپٹل اشاں جوڑ کرتا، یک 11 نرسنگ اسکولاں اشاں جوڑ کرتگاں۔ گڑا تئی من جستایاں کہ تو یا بحیثیت ہیلتھ اسپیشلسٹ تو چی سرپد بے کہ ہمیش مئے ہما جان سلامتی ءِ ہما لوٹ کہ استاں آیاں پورا کرت کناں، ہما کمیاں کہ ما مارگا آیاں ہمے چیز؟ جی ہو، باز، مطلب، اے بچار یک من ترا گوشاں انقلابی گامگیج ہے نا۔ اے کہ استیں تو فرض کا بولان میڈیکل کالج ساری یک کہ استیں میڈیکل انسٹیٹیوٹ ات۔ آئی ءِ بعد دگہ سے دگہ نوکیں میڈیکل کالج اور آ کہ استیں نوں پی ایم سی، پاکستان میڈیکل کمیشن ءَ باقاعدہ آ ریکگنائز ہم بوتگ انت اور مئے کہ استیں سیکرٹری ہیلتھ واجہ نور الحق بلوچ صاحب ءَ باقاعدہ اے وت ذاتی دلچسپی بوتگ، پرچا کہ ادا تو ظاہر ہے، مطلب انسٹیٹیوٹ اور ادارہاں کہ تاکہ تئی جندے ذاتی دلچسپی مہ بیت اور خاص طور ءَ مطلب مئے بیوروکریسی لیول ءَ، سیکرٹریٹ لیول ءَ یا کہ استیں منسٹری لیول ءَ، پرچا کہ ہیلتھ ءَ کہ استیں 2 سال انت کہ استیں منسٹر نیست ات، تو مئے خوش قسمتی ہیں، من گوشیں کہ نور الحق بلوچ صاحب وڑیں کہ استیں سیکرٹری ہیلتھ ما رستگ ات، تو آئی ءِ کہ استیں وت ذاتی دلچسپی ات۔ اے میڈیکل کالج نا باقاعدہ پی ایم سی ءَ چہ ریکگنائز کنائینتا اور ہر میڈیکل کالج ءَ 50 کہ استیں بیچ، تقریباً چار بیچ کہ استیں وانگا اور اے کہ استیں ظاہر ہے امپیکٹ بیت، سو مطلب مئے ہیومن ریسورس ڈیولپ بی، نوکیں ڈاکٹر کایاں، نرسز، فرض کن تو اسکولانی یا کالجزانی گپ جا۔ تو اے کہ استیں مئے ڈسٹرکٹانی تہا بازیں ڈسٹرکٹاں اے چیز نہ بوتا، نوں ڈسٹرکٹ لیول ءَ کہ استیں نرسز مطلب ہیومن ریسورس طریقے ظاہر ہے آبادی پبلک ءِ تہا امپیکٹ آئی بی اور آئی علاوہ کہ استیں ٹیچنگ ہاسپٹل کہ ڈکلیئر بوتگاں، اے ساری ءَ کہ استیں صرف مئے بولان میڈیکل ات، سول ہاسپٹل ات اور مئے ہیلپر ہائی ہاسپٹل، سے چار صرف کوئٹہ ءِ تہا محدود اتاں۔ تو ہشت کہ استیں ٹیچنگ ہاسپٹل آئی تہا جام غلام قادر ہاپ ہیں، آئی تہا کہ استیں پنجگور ہاسپٹل ہیں، آئی تہا کہ استیں خضدار تو ویسی کہ استیں ہما ٹرشری کیئر ہاسپٹل ویسی ٹیچنگ ڈکلیئر بوتا، میڈیکل کالج حوالہ انچو ژوب ہیں، انچو سبی ہیں، انچو ڈیرہ مراد جمالی ہیں۔ تو ہمے وڑ کہ استیں ہشت ہاسپٹل کہ استیں ٹیچنگ ڈکلیئر بوتاں، باقاعدہ ایشانی تہا مئے پروفیسر ایشانی تہا کہ استیں آہانی چین بیتیں ڈپلوائے باں، آ ہمودا باقاعدہ کار کناں، اسسٹنٹ پروفیسر، ایسوسیٹ پروفیسر۔ تو بازیں کہ استیں مطلب ایشی تہا کہ استیں ڈسٹرکٹانی تہا بازیں تبدیلی کیت۔ منی نقطہ نظر ہمے گوشی۔ یکے گوشی کہ ہمے اسکولانی بندگ یا کالجانی بندگ یا ادارہانی بندگ یا ہاسپٹلانی بندگ، دومی پد ایش کہ ہما ہاسپٹلاناں چلائینگ ہما ترتیب ءِ سرا۔ انی من یک نوکتریں رپورٹ ءِ مطابق یکے شما وش کتگ کہ فرض کن انو دگہ مطلب 1200 ڈاکٹر بھرتی کرتا، نوک مطلب آیان اپوائنٹمنٹ کرتگ کہ بی ڈی ایس و ایدگہ اودگہ ہور تہور۔ نوں من گوشاں کہ منی چماں بلوچستان ءِ تہا ہیلتھ ءِ جان سلامتی ءِ مستریں جنجال ڈاکٹر نہ بوگ ءِ وجہ ایں۔ نوں انگتاں گوارگوا، انگتاں گچکا، انگتاں شاہی تمپا، انگتاں ہمے کہ کسانیں علاقہاں زامران ءِ اودا ڈاکٹر نہ رہنت اور نیستاں، اور پنجگور ءِ وڑیں جاگہاں مطلب ڈاکٹر نیستاں، اور دوریں جاگہاں ڈاکٹر نہ رہگ ءِ وجہ ایش انت کہ آ اودا فیسلیٹیٹ نہ آں۔ گڑا اے بابت ءَ چے کنگ ءَ ایں ایڈمنسٹریشن؟ مطلب ہیلتھ ءِ چہ من ترا انچو تو گوشت کہ ما ٹیچنگ ہاسپٹلانی گپ جناں۔ ٹیچنگ ہاسپٹلانی وتی یک رولے استیں، ٹھیک ہے نا؟ آئی علاوہ نوں تو کہ گوارگو اور گچک اور پروم اور انچیں مئے بیک ورڈ ایریاز کہ پنجگور وڑیں جاگہ، نوں پنجگور ڈکلیئر بوتا، پنجگور ءِ تو ساری حالت ءَ بچار، نوں تو وتی رپورٹنگ ءَ بکن، بچار کہ پنجگور ہاسپٹل ءِ نوں کنڈیشن چی ایں، نوں مطلب کجام آئی حالت ایں، تو من گوشیں تقریباً مطلب اچھا خاصا چینجز اتکا پنجگور ہاسپٹل تا۔ تو ڈاکٹر مرچی من پنجگور ءَ جست کرتا، پنجگور ءَ ایشی مستریں جیڑہ ڈاکٹر ءِ نیستی ہے، مطلب ڈاکٹر نے۔ ڈاکٹر اویلیبل ہے۔ ٹیچنگ ہاسپٹل ڈکلیئر کنگ ءِ مقصد ہمیش ہے کہ تئی ڈاکٹرانی اور باقی کے سپورٹ اسٹاف آئی تا نرسنگ ہم کہ نرسنگ کالج پنجگور ہستیں۔ نوں ٹیچنگ ہاسپٹل باقاعدہ ڈکلیئر بوتا تو آئی تا پروفیسر، مطلب پروفیسر لیول تک ہم مردم کائیں تے، اسسٹنٹ پروفیسر، ایسوسیٹ پروفیسر، ہر شعبہ ہے۔ آئی تا سرجری، گائنی، تئی میڈیسن، تئی مطلب ای این ٹی، آئی مطلب ہر شعبہ مردم کہ استیں اب کائیں تے۔ اور دومی تو پیریفری گپ جب چپ ہیلتھ ءِ بازیں چیزاں باز مردم سرپد نہ با، ہر چیز آ گوشاں کہ بھئی ڈپارٹمنٹ ءِ سرا دے نا، کہ بھئی ہیلتھ ڈپارٹمنٹ مطلب اے نہ کنگا ہیں یا اے کار فلان کار۔ ڈاکٹرانی کسے اویلیبلٹی، اے لہتے چیزاں مردم سرپد نہ انت کہ اے کہ بی ایچ یوز آں، بیسک ہیلتھ یونٹس، آ کہ استیں 2005 ءَ چہ، مطلب، ما اے کہ استیں ہیلتھ ڈپارٹمنٹ ءَ، پی پی ایچ آئی یک آرگنائزیشن ہے، یک تنظیم بگوشے، یک مطلب سوشل آرگنائزیشن ہے۔ تو آئی ءَ را کہ استیں اے حوالہ کنگ بیتگ انت۔ تو آ تقریباً 600 ءَ چہ برز انت۔ تو اے کہ تو پیریفریانی گپ جنگ ءَ کہ گوارگو، گچک و فلانا، تو اے کہ استیں پی P H I, basic health units کہ استیں پی پی ایچ I under آں۔ اور اے کہ استیں ایشانی کہ استیں چلائینگ اور ایشانی کہ رن کنگ اور ایشانی اویلیبلٹی آف ہیومن ریسورس، تو آہانی ذمہ داری بی۔ بلے پدا ہم ظاہر ہے ہیلتھ ڈپارٹمنٹ ءِ، مطلب، ہم ذمہ داری ہست ہے۔ تو یک چیزے من ترا گوشگ لوٹی کہ، مطلب، ہیومن ریسورس ءِ حوالہ تو گوشے کہ مرچی پیشا مئے دور بوتا، بلکہ آئی تو ساری تر، آئی رند ہم تو ڈاکٹر کہ استیں پاس بوتگاں، ڈائریکٹ شتگاں میڈیکل افسر وتی پیریفری ءَ، مطلب وتی ہما ہوم ڈسٹرکٹ آنی اپوائنٹمنٹ بوتا۔ مرچی باندا سچویشن بالکل، بالکل، بالکل الگ ہے۔ مرچی باندا تو ایم بی بی ایس کنے، آئی ءَ بعد تئی کہ استیں ایف سی پی ایس تو ڈائریکٹ کہ استیں پی جی جوڑ بے۔ پی جی ءِ ریکوائرمنٹ کہ 4، 5 سال تو کہ استیں ٹرشری کیئر ہاسپٹل ءَ کار کنے، آئی بعد پیریفری روے۔ تو اے نوں 4، 5 سال کہ استیں، مئے کہ استیں گونڈو کہ استیں، نوں اے حالات انت تو 90% تئی استیں، انوں کہ استیں پی جیز ہیں۔ بالکل ہیومن ریسورس ہمارا کمی ہے اور پی پی ایچ آئی مطلب ہم ہمیں گریوگ انت تو ہمیں گپ آئی ہستن کہ بھئی مئے کرا ہیومن ریسورس نیست ہیں اور کنٹریکٹ ڈاکٹر کہ استیں، ریٹائرڈ ڈاکٹر برے ایر کناں، برے کہ استیں کلسٹر وائز وتی بی ایچ یوز چلائیناں، دو روچ ہمیں ڈاکٹر کہ استیں، دو روچ فرض کن گوارگو رو، دو روچ گچک رو، دو روچ کہ استیں پروم ءَ تو دو روچ فلاں بی ایچ یو ءَ کار کن۔ تو اے وڑ چلائینگا۔ پرچہ ہیومن ریسورس واقعی کمی ایشی ہچ شک نیست ہیں۔ تو ہمے گپ گوشگ ات کہ ہیلتھ ورکر اور ایل ایچ ویز آنی کہ بیتک تہا کار کنگا آیاں، ہیلتھ ڈپارٹمنٹ تہا درستاں چہ کمتر انچو گیشتر کار اے کناں، ایشانی سیلری انچو چیا کم ہیں؟ سیلریز اور ایشانی یک ہیلتھ ورکرز پرماننٹ بوتا، ساری پرماننٹ ہم نہ اتاں۔ اول سیلری شما 20,000 ہے نا ایشانی؟ من خیال ایشانی ہم گریڈ حساب ہیں کہ ہرچی الاٹ بوتا۔ باقی ایشاں کہ ایکٹیویٹیز باں پرسن پولیو ہیں یا نو میزلز ہیں تو یا روبیلا ہے، ہرچ کیمپین کہ بیت پدا آنا ظاہر ہے انسینٹیو رسیت آنا۔ تو ہو، اے و شمودا کہ اسلام آباد یا شما این جی اوز ادارہ کہ شمودا وران بنت ہیلتھ ورکر کا ہے نا، ادھر بہر بانک باں۔ دیگہ ڈاکٹر صاحب تر جستی کنگ کہ چیز نہیں عبارت۔ ہاں۔ یہ وتی ایشانی پیکج سیلری بارے کے واسطہ دیگہ باز چیز است۔ خیر، یہ سر خیر، من ترا جستی کنگ دیگہ ڈاکٹر صاحب کہ تئی یک انٹرویو میں گوش داشتگا کہ تو بی ایم سی بابت، تو بی ایم سی ایم ایس بوتگے، نو چیزی وہدیں کہ تو ایم ایس نہ ئے، تو یک انٹرویو داتگ ات، من چارگ ءَ اتاں کہ تو تئی گیشتریں ہما نقطہ است اتاں کہ ہما مسئلہ کہ لس مہلوک ءَ گاں یکے آیان ءَ تو گیشتر زرتگ ءَ تو گپ کرتگ ءَ، اور دومی تو اے گپ جتگ ءَ کہ صفائی ءِ سر تو سکا باز زور داتگ ءَ کہ ایشانی سر تو اے دوئیں پوائنٹانی سر تو شپاں اوشت ءَ دورہ کرتگ ات، تو روچاں اوں مطلب تئی ہمے نیوز ایک میں انٹرویو گوش داشتگ اتاں، آ را من چلائیناں، ان کے راستے من تر تو یہاں پہ آیا تو دیکھا کہ بہت ہی ابتر تھی، بہت ہی خراب تھی۔ تو اس کو میں نے جو ہے نا بالکل ترجیحاتی بنیادوں پہ میں نے کوشش کی کہ صفائی کی صورتحال کو بہتر کر سکوں، اور اس کے لیے میں نے بالکل جو ہے نا ابھی آپ نے دیکھا ہوگا ہاسپٹل کا وزٹ کر کے کہ پہلے کیا حالت تھی اور اب کیا ہے۔ جو خراب مشینری تہا دو نیوز آں چلگا آں، چہ شاک نیوز آں، یک ایش کہ بی ایم سی ہاسپٹل تہا 8 و 10 کچک آں یلیاں۔ اور دومی نیمگا یک گونڈوے ہاسپٹل ءَ او پی ڈی لائن ءَ اوشتاتا، او پی ڈی لائن ءَ اوشتاتا، پرچی گرے آستا، ای گونڈو رو گٹر ءَ کپی میری، آ وتی درد ءِ دور کنگ ءَ آہتا، آ رو ہاسپٹل ءَ انچکیں بلاہیں دردے دات و شو۔ اے چی اے؟ لاپرواہی اے یا غیر ذمہ داری اے؟ ایشرا تو کجام کیٹیگری ءِ تہا کارے؟ بچا ما و خیر، بچا ہر چیز بن ٹیم ورک ابھی نا۔ ما و ایز ایم ایس، ایم ایس و تہنا ہچ، ایم ایس ہزار یک ٹیم اے کہ استیں، باقاعدہ ٹیم استاں، مئے آر ایم اوز استاں، مئے بی ایم ایس اے، مئے اسسٹنٹ میڈیکل سپرنٹنڈنٹ، مئے night R M O, evening R M O, مئے استیں، مارننگ آر ایم او استاں۔ یک پورا ٹیم ورک اے۔ تو من کہ بوتگ اتاں، خیر، من گپاں سرپدیں وت کہ من کہ چی کار کرتا، چی نہ کرتا، چک نہ لوٹی۔ تو یک ٹیم ورک بوتا، ما ایز اے ٹیم چلیتگوں۔ باقی کہ سچویشن تو گوشگ ءَ کہ اے وڑ بوتا تو ظاہر ہے ایشی تہ کوتاہی بی بالکل، ایشی تہ باقاعدہ نو انکوائری بوتا، گورنمنٹ ءَ کمیٹی جوڑ کرتا، ایشی تہ سی ایم صاحب ہم ایکشن زرتگ ات۔ تو انکوائری بوتگ، تو ہر کس کہ استیں ایشی مطلب ذمہ دار آناں باید سزا بدا، سزا برسیت، سسپینڈ ہرچ کنگی، ہرچ وڑیں کہ استیں کمیٹی ریکمنڈ کاں، تو ہما سزا باید ایشانا برسی۔ اور اے ظاہر ہے لاپرواہی ایشی تہا انتظامیہ ہم ظاہر ہے مطلب ہست ہیں، بالکل ہست ہیں۔ تو انتظامیہ تہا ظاہر ہے آئی ٹیم ہے، آئی تہا مطلب آر ایم اوز ہیں، آئی تہا اے ایم ایس ہیں، آئی تہا ڈی ایم۔ تو ہاں، بالکل۔ ہمے جست ترا کہ ما یکی ءَ رکو کہ اے قصہ چی ہیں کہ بی ایم سی تہا مطلب اے دوران اے کچک، بازیں کچک آتگ یک جاہ یلا، گڑا ایشی قصہ چی؟ منا گوشی کہ آئی من ہمے جواب دا کہ اے مطلب پہ زور کنگ بوتگاں کہ بدنام کنگ ءِ خاطرا یا چے کنگ ءِ خاطرا، گڑا اگاں پہ زور کنگ بوتگاں، آیا اود ڈیوٹی نہ بوتا، اود کسے مطلب مردمے ظاہر ہے اود بی نا، اگاں زور کنگ بوتگاں، تئی لاپرواہی ہے نا، تئی نزوری ہے نا، تئی ایڈمنسٹریشن کے ہیں ادارہ اے تہا۔ سیکورٹی لیپس بالکل بوتگاں، ایشی تہا ظاہر ہے ہر کس بوتا یا سیکورٹی گارڈ ہیں، ظاہر رول ہر جگہ بچا سیکورٹی گارڈ من کہ بوتگاں، آ دوران میں سیکورٹی گارڈز بوتگاں تو ہر جگہ کہ استیں آنی پوائنٹس بوتگ، کجا کجا آنی ڈپلائی کنگی ہے، کجا آنی کار ہے۔ تو اے بالکل پدا سی سی ٹی وی کیمرہ مارا ہستا اور کیمرہ اے چارگ بوتگ کہ ظاہر بیتگ کہ چی ہے۔ پدا اے گونڈو ہے تو خیر باز دردناکیں قصہ ہے، نہیں کہ گونڈو ہے۔ مطلب چین بوتگ تو آئی تر مطلب ماس و پس ہے، ظاہر ہے زاگانا۔ پدا اے وڑیں چیز بی ایم سی تا پیش نہ بوتا، اے فرسٹ ٹائم ہے کہ اے وڑیں واقعہ، مزنیں واقعہ بوتگ۔ تو ایشی تہا نوں ذمہ دار ظاہر ہے گورنمنٹ ءَ وتی کمیٹی جوڑ کتا، ہر کس ذمہ دار ہے، آناں سزا باید برسیت۔ اور باقی من ترا اے گوشیں کہ بچا، تو کہ انچو گوشت نا کہ اے کسے کنگ بوتا یا کسے پرماتا فلانا، مطلب بچا مافیاز ہر جگہ ہستا۔ ایڈمنسٹریشن ناکام کنگ واسطہ مافیاز ہر ڈپارٹمنٹ تہا ہستا اور اسپتالانی تہا خاص طور اے باز زیادہ اور کسے ناکام کنگ واسطہ تو کسانی تو پکچر جی گوشاں، مطلب کسانی ہمیں وڑیں کہ واقعہ منظر نہیں وڑیں، ایشی تہا کسے مافیا انوالو یا چی بوتا کسانی چیز تو ہائی لائٹ بکن تو کسے را بدنام کنگ واسطہ بس ہے۔ تو بہرحال ایشی کہ تحقیقات بی، شفاف آئی کسے انکوائری بی تو آئی بعد پروسیس دیما کنی۔ جی، دگہ من ترا یک جستے بی ایم سی ءِ ایز اے ایم ایس ءَ انگا یکے کناں۔ آ ایشیں کہ تو بی ایم سی ءِ ایم ایس بوتگے تو وت اوں زانے کہ بلوچستان ءِ تہا درستیں جنجال کہ ہما کہ لس مہلوک ءِ جنجال انت، چونکہ من تو پیسرا گپ ءَ اتاں کہ ڈاکٹرانی پرائیویٹائزیشن و اے دگہ آ دگہ برزی سطح آں، بلے ہما کہ لس مہلوک ءِ جنجال انت، آ اسپتال انت تو او پی ڈی انت تو آئی بیماری انت تو آئی دارو انت، درمان انت۔ دارو و درمان انو مطلب پاکستان ءَ 100%، 100% بڑھتا۔ اور شمئے بی ایم سی ءِ ہیلتھ ءِ میڈیسن ءِ بجٹ سالانہ 35 کروڑ ایں۔ گڑا 35 کروڑ ءَ اگاں شمئے او پی ڈی ءِ سرا اگاں تو ایشرا بجن ئے، گوں اے 100% بڑھائینتگیں نا، گڑا شمئے منی خیال ءَ اے 35 کروڑ صرف ما او پی ڈی ءَ را چلائینت کرت نہ کن۔ گڑا تو بحیثیت پرنسپل ءَ، مطلب، سوری، تو بحیثیت ایم ایس، اے بابت ءَ چے جدوجہد کو کہ ہمے فنڈنگ کہ زیادہ بہ باں کہ مئے مخلوقات ءَ را ہمے دوائی ءُ دارو درمان فری ءَ برسنت ایں؟ بالکل صحیح گوشے، باز مطلب ویلڈ ایں تئی اور بالکل صحیح گوشے، بالکل۔ ہوشی مطلب اگر تو ایشی کیلکولیٹ، مطلب اے صرف او پی ڈی ہے، بالکل تئی گپ صحیح ہے کہ ما صرف او پی ڈی ہے، مئے پرچہ او پی ڈی ہمیکا باز، اگر مطلب یہ تو اس سے بچارے تو ہزارن زیادہ مطلب تعداد ہے کسے مریض کائنت۔ اور سیزن ہے کسے گرما کے سیزن ہے تو باز زیادہ۔ تو بالکل اے سک کم ہے، مطلب ایشی ءَ من گوشیں دوگنا باید ایشی را، اگر 35 ہے تو ایشی را 70 کسے ما باقاعدہ ایشی ڈپارٹمنٹ ءَ لیٹر ہم لکھتا، کاغذ ہم لکھتا۔ تو کہ بھئی اے کسے بجٹ بالکل ودینگ بہ بیت ایشی، اور اے بجٹ بالکل ناکافی ہے۔ اور مطلب اگر تو بگوشے کہ ہما گپ ہے تئی کہ اے مطلب بالکل مطلب شعبہ کسے ما بی ایم سی تو بچارے انو 45 ءَ چہ برز کسے اے شعبہ، 45 شعبہ ءِ تہا کسے چکا مریض بنت، ایڈمٹ باں، چکا کسے ڈسچارج باں، دوائی دیگ لکھگ فراہم کنگ، مطلب او پی ڈی آنی واسطہ ٹھیک ہے، بلے آ کہ ایڈمٹ مریض آنا بالکل آہانا باہر نہ بیت چیز۔ گپ صحیح ہے بالکل۔ جی، مطلب تو کرونا اوکل پرسن بوتگے، و پدا کرونا اوکل پرسن بعد تو آہتے بی ایم سی ءَ، مطلب کرونا ءِ آیگ ءَ چہ پد دنیا بدل بو، دنیا ءِ ہر چیز بدل بوت، بزنس بدل بو، ایجوکیشن سسٹم بدل بو، ترتیب یا کہ صحت ءِ اسپتالانی طریقہ کار بدل بوتاں، ٹیسٹانی طریقہ کار بدل بوتاں۔ گڑا شما کورونا ءَ چہ بعد بلوچستان ءِ تہا یا بی ایم سی ءِ تہا ہما علاج ءِ طریقہ کارانی تہا یا وتی تہا چے بدلی آرت؟ بچا کورونا ءِ تہا بالکل شروع انیشل اسٹیج ءَ، بلکہ ہما ٹائم ءَ شما مئے انٹرویو ہم کرتگ ات، انوالو اتاں۔ بازیں، مطلب، آ ٹائم ءَ تو بالکل مئے ہیلتھ انفراسٹرکچر کہ استیں بالکل تباہ ات۔ اور آ بالکل ایشی ءَ کہ استیں فیس کنگ ءِ بالکل پوزیشن ءَ نہ ات کہ کورونا ءَ فیس بکنے۔ تو مستریں چیز کہ استیں لیبارٹری ءِ کمی ات نا، کہ استیں مئے مطلب مستریں چیز لیبارٹری ءِ کمی ات۔ لیبارٹری مارا نیست ات کہ ہما کہ لیبارٹری لیول، گوشاں لیول 2 یا لیول 3، آ لیبارٹری صرف مئے فاطمہ جناح ہاسپٹل ات اور پدا کہ استیں شیخ زید ہاسپٹل ءَ نشاں اسٹینڈ بائی، پدا بی ایم سی اور سول۔ تو بہرحال کورونا ءَ انو اے ٹائم ءَ کہ استیں ڈسٹرکٹ لیول ءَ مطلب لیبارٹریز اسٹیبلش بوتگاں، تو مطلب مئے خاص طور ءَ آئی سی یو، سی سی یو اور مئے ہمیں کہ فاطمہ جناح ہاسپٹل ساری 30 بیڈ ات، نوں تقریباً کوئی منی خیال 80 بیڈ ءِ قریب، کسے 40 بیڈ ءِ دگہ ایکسٹرا اشاں کہ استیں آئی سی یو اسٹیبلش کنائینتا۔ تو اے ڈپارٹمنٹ ءَ مطلب باز آئی بات کسے بیفور کورونا، آفٹر کورونا باز فرق بوتا۔ تو آئی ءِ تہا کہ استیں باقاعدہ نوں کووڈ یک پروجیکٹ ہے، فیڈرل گورنمنٹ ءِ کوئی 5 ارب ہے، 5.5 ارب ہے، آ مارا کہ استیں رستہ پروونشل گورنمنٹ ءَ را۔ تو آ ہم کہ استیں آئی ءِ کار ہم ہمیش کہ لیبارٹری اسٹیبلش بکن اور مختلف آئی سی یو اور ہرچی کہ مطلب استیں مئے ہاسپٹلز ہیں نا، آئی اپ گریڈ۔ تو کورونا ءِ باقاعدہ کووڈ ءِ پروجیکٹ ہم آئی بار مطلب آتا اور کار بوگا آئی سرا۔ اور آئی علاوہ ساؤتھ بلوچستان یک مزنیں پیکیج مارا فیڈرل گورنمنٹ دیگا، ساؤتھ بلوچستان ءِ نام ءِ سرا۔ کوئی ہفت ڈسٹرکٹاں یا ہشت ڈسٹرکٹاں آ فوکس بنت ہیں اور آئی تہا کہ استیں خضدار ہیں، لسبیلہ ہیں، کیچ ہیں، آواران ہیں، گوادر ہیں۔ ساؤتھ بلوچستان، من اشرا سرپد نہ بوگاں۔ آیا اے واقعی بہر بوتا پکا پکا بلوچستان، جنوبی بلوچستان، شمالی بلوچستان؟ اے یک پیکیج ہے، ہما کہ لیس ڈیولپڈ ایریاز ہیں، تو ہمانی یک استیں، ہما علاقہ کہ ساری کار نہ بوتا، صحت ءِ سرا، جان سلامتی ءِ سرا یا دگہ شعبانی سرا، تو فیڈرل گورنمنٹ ءَ یک پیکیج کہ استیں اناؤنس کرتا، آئی تہا ہیلتھ ءِ کہ استیں بہر 5 یا 6 کروڑ ہے، تو آئی تہا اے کہ استیں کار بوگا اور آئی تہا ہمیں اپگریڈیشن ہے اور ظاہر ہے مطلب آئی سی یو بیڈانی اور کنسٹرکشنز اور آئی تہا کہ استیں اکوپمنٹ گرگ اور اے ہفت ہشت ڈسٹرکٹ است آئی تہا گون ہمو۔ اے ہیلتھ کارڈ اے دگہ گوشی آیگا ایں، اے چی اے؟ جی، ہیلتھ کارڈ تو یک مزنیں، مطلب، من ترا گوشیں یک انقلابی گامگیجے پدا من گوشیں کہ استیں، اے کہ استیں ہیلتھ کارڈ، چونکہ انٹرنیشنل لیول ءَ شما ڈن ءَ نشتگ، شما گندے کہ صحت فیسلٹیز کہ استیں یک، مطلب، کارڈ اے جو شے یا I D card یا شما شو کنے تو ہمودا شما چارج بیتے۔ اے ایشیں کہ مزنیں، مطلب، یک حسابے ءَ کہ استیں مئے پیشنٹ فرض کن نوں آئی را کہ استیں زر نیستیں، تو دیستگاں مئے مخلوق کہ استیں وام و شام کنت، وتی گاڑیاں، وتی موٹر سائیکلاں اور وتی جائیداداں بہا کننت و رونت وتی اسپتالاں کراچی و خاص طور کراچی مئے مخلوق زیادہ تر رجحان کراچی نیمگ ءَ، تو رونت و وتی علاج ءَ کننت۔ تو اے کارڈ کہ استیں، مطلب، اے ٹوٹل ہرچی کہ بلوچستان ءِ پاپولیشن ہے، آناں کور کنت۔ اور اے صحیح، مطلب، ایشی ءَ را کہ استیں I D card تی ایز اے CNIC کہ استیں، شناختی کارڈ کہ استیں، آ یہ شناخت بیت ہیلتھ کارڈ۔ ہیلتھ کارڈ تو بلوچستان انو پینل ءِ سرا مئے کوئی 7، 8 یا 10، 12 ہاسپٹل ہے، بلے کہ ہیلتھ کارڈ کہ اجرا کسی اسٹارٹ بیت تو ایک 300 سے بگر تا 400 ہاسپٹل تھرو آؤٹ پاکستان آ کہ استیں لسٹ تا قائم۔ جی ہو، پدا ہمودا کہ استیں تو صرف شناختی کارڈ، دگہ ترا کارڈ ءِ ضرورت نہیں، صرف بلوچستان ءِ مستقل ایشی ہما کرائٹیریا چی ہیں؟ ہیلتھ کارڈ کئے را رسیت ہیں؟ مطلب جنوزامان رسی، ہر یکے رسی، درین ملازمانا؟ ملازم بھی چاہے، مطلب تو پاپولیشن کور کاں، ایشی پدا، ہاں، ایشی کہ استیں یک خرچ کنگے استیں یک لیول، چے گوشاں، یک شنی استیں 10 لکھ تک تو کہ استیں خرچ کرت کنے، آئی زیادہ 10 لکھ، یعنی ہر یک مردمے، جی ہو۔ مثال دیگا، اگاں 50 لکھ آبادی ہیں، 65 لکھ آبادی ہیں، ہر یک مردمے را 10، 10 لکھ رسی۔ 10 لکھ یہ مطلب صحت ءِ واسطہ۔ صحت ءِ واسطہ ایشی کہ آئی مطلب ایشی تا بازیں ظاہر ہے بیماریاں کہ ہما باقاعدہ اے نہیں کہ انچو بس کسانیں بیماری ترا بوت تو روے یا کچھ کرے، تو آپ بیماریاں نہیں، کچھ نہیں ہستے۔ تو بلے ایشیں کہ سہولت مزنیں، اے باز مطلب، اے کدی چی آئے گا چو صحیح بوتا، شی منظوری بوتا؟ جو ہیلتھ کارڈ پیسہ ریلیز بوتگ، فیڈرل گورنمنٹ چے انیشیٹو ہے اور اے پیسہ کسے ریلیز بوتگا اور اے کہ استیں ایشی تا ظاہر ہے مئے مستریں رول من گوشیں کہ آ ٹائم سی ایم ہم بوتا، آئی ہم مزنیں۔ دگہ ڈاکٹر صاحب، من ترا جستے کناں، تئی وتی ہما پریکٹیکل کہ وت فیلڈ انت تو بوتگ وت دیستگاں کہ تو ملیریا ہوں کار کرتا، ایچ I وی سرا ہوں کار کرتا، تو بازیں جاگہاں تو چیز سرپد بے کہ بلوچستان ءِ تہ درستاں چہ گیشتریں بیماری کجام رپورٹ بوتگاں، آہتگاں؟ انچوش کہ بازیں جاگہاں فرض کن ما گنداں کہ نیوٹریشن ءِ فرض کن کمی پنجگور ءَ سکا باز ہائی بوتہ دیما آہتہ، یا کہ زالبولانی مرگ ءِ ریشو ڈیلیوری ءِ سرا اے ہوں سکا باز بوتہ۔ ایشی چہ علاوہ دگہ شما کار کرتہ بازیں جاگہانی تہ فرض کن ایچ I وی ایں یا کہ ملیریا ایں۔ اچھا، بازیں سمجھا، بازیں چیزاں، مطلب، انو تو گوشے نا، زالبولانی شرح اموات اے ٹائما پاکستان ءَ درستیں زیادہ بلوچستان ءَ۔ اور مطلب اگر گوشے کہ 1 لکھ زالبول اگر پریگننٹ زالبول آئی ءِ تہا کستیں 800 چہ برز کستیں آ مرگ ءِ آماچ بنتے، تو مطلب ایک بلائیں ریشو ہے۔ انچو زاگانی کہ اگر 1000 ءِ تہا 70 کے قریب کستیں زاگ کستیں آ مطلب سہولت نہ ہونے کی وجہ سے آ کستیں مرگ ءِ آماچ بنتے اور اے متاثر بنتے۔ تو مثلاً ایک مزنیں ریشو ہے۔ تو ایشی ایک وجہ، ایشی ایک استیں نیوٹریشن تو گپ جا۔ نیوٹریشن ہے بالکل، مال نیوٹریشن اور اے بنائی یک مئے ڈسٹرکٹ آنی تا تو برو بالکل گونڈوانی مطلب انو ہفت ڈسٹرکٹ آ خیال اسٹارٹ مال نیوٹریشن پروگرام کستیں، اے کستیں ورلڈ بینک ءِ تعاون چہ اے کوئی 4-5 سال انت کہ کار کنگ ءَ، مزنیں تبدیلی اتکگ اے ڈسٹرکٹ آنی تہا۔ اور دیما ہم کستیں پروجیکٹ چلگ ءَ نیوٹریشن ءِ۔ اور ایشی علاوہ کستیں مدر اینڈ چائلڈ ہیلتھ ءِ، اے ہم پروگرام ہستیں، مئے پریونٹیو پروگرام اے ہم مطلب چلگ ءَ اور ایشی ءَ را باید انہانس بکناں۔ ایم این سی ایچ پروگرام کستیں منگشی back bone of the health department ہے۔ تو آئی پروگرام ءَ را باید کہ استیں ایشی ءَ را مطلب ہمینچو کہ فنڈنگ بوت کنت، زیات کہ استیں ایشی ءَ را فنڈنگ بکن اور ڈونرز کہ استیں باید اے نیمگ ءَ زیادہ توجہ بدیاں کہ مئے مطلب زالبولانی شرح اموات ءَ بچارے تو چکانی شرح اموات اے ٹائم ءَ پاکستان چہ، چہ دنیا چہ درستاں چہ گیشتر ہے۔ تو باقی پروگرام تو چہ ملیریا بوتگا، چہ ایڈز ہم بوتگا، تو اے گلوبل فنڈ تعاون ءَ چہ کستیں مختلف اے پریونٹ چلگا، ایشی تہا ٹی بی پروگرام ہم ہستیں، ٹی بی ہم باز ہستیں بلوچستان، ملیریا و سک بازیں بلوچستان ءَ، ٹھیک ہے نا، بلوچستان انو ڈینگی کستیں، ڈینگی وتی سر چست کرتا اور بازیں ڈسٹرکٹ ہم ڈینگی کیسز ہم ہستاں۔ تو یبرے کہ کیسز رپورٹ بوتا، یبرے کہ اینڈیمک کہ بو پدا گڑا استیں ایشی کنٹرول کنگ باز مشکل ہے۔ تو اے لہتیں پروگرام ایشانا بایدیں توجہ بدیاں گورنمنٹ اور توجہ دیگا فنڈ آ حساب بلے نہ رسگا، ایشانا بایدیں ہما دگہ یکی استیں لیشمینیاسز، بلکہ مگوشاں آئی سینڈ فلائی یک مکس کی آئی کاٹ کنگا چہ باقاعدگی فیس کستیں چین بیتیں، ایر کستیں خراب کنتے۔ یعنی بلوچی تال دانے گوشیں، چی گوشنتے۔ تو ای وڑیں ہم ہستاں اور ڈینگی ہیں، پدا اے چی گوشاں، دومی کانگو وائرس عام یک، مطلب بلوچستان تا عام باز ہے۔ عام مطلب لہتیں ڈسٹرکٹ تا آئی ہم باز کیسز کستیں سیزن کے بھی تو کانگو وائرس ہم کیسز باز کا ہیں۔ تو اے پریونٹیو پروگرام نا خاص توجہ دیگ لوٹی گورنمنٹ ءَ۔ بچار دو چیز ہے نا، مطلب نا، اولا تو گپ جا میڈیکل ایجوکیشن ہے۔ تو medical education, tertiary care hospitals, D H Qs hospitals اور کستیں ایک نرسنگ یعنی اسکول بوتا، پیرامیڈیکل اسکول بوتا یا کہ میڈیکل کالجز بوتا، تو یہ مختلف اے میں کہاں تے میڈیکل ایجوکیشن ہے تا۔ ہاں، وتی جگہ بالکل ضروری چیز ہے۔ آہانی اسٹرینتھننگ ہم ضروری ہے، بلے پریونٹیو پروگرام سر ہم توجہ دیگ لوٹی۔ آئی ایچ I V AIDS ہیں، ملیریا ہیں، ٹی بی ہیں، ای تو کہ نیوٹریشن پروگرام گوشت تو ایل ایچ ڈبلیوز آنی گپ جا، تو کسے ایم این C H mother and child health کے گوشاں، مات پروگرام ہے۔ تو ایشی علاوہ بلائنڈنس کنٹرول پروگرام ہستیں، بعض مطلب ای پی آئی، ای پی آئی کے ہستیں، اے مطلب back bone of the health department ہے۔ آئی کہ مختلف ڈیزیز سرا گونڈوانی ویکسینیشن کناں۔ تو اے چیزاں ہم توجہ دیگ لوٹی۔ آ میڈیکل ایجوکیشن ہمیں وجہ نو مئے ڈپارٹمنٹ ما شروع ترو کہ دو بار بوتا، ہمیں وجہ کہ ڈپارٹمنٹ ظاہر ہے بوجھ زیادہ آتا۔ یا بہرحال اے تو پالیسی میکرز کسیں برزے لیول آنی فیصلہ کہ ڈپارٹمنٹ ءَ دو بہر کتگ، یکے کسیں مئے primary and secondary health care department, یکے کسیں میڈیکل ایجوکیشن اور specialised health care and medical education. تو اے دو ڈپارٹمنٹ ءَ تو اے بالکل ایشانی وتی رولز اینڈ ریسپانسبلٹیز اَنت اور ایشانا کسیں ہر ڈپارٹمنٹ ءِ وتی رول اِنت، ٹرشری کیئر ہاسپٹلز آنی وتی، میڈیکل ایجوکیشن ءِ وتی افادیت اِنت، انچو مئے انسٹیٹیوٹ آنی گپ جا کہ انت، مطلب مختلف انسٹیٹیوٹ ساری بلوچستان ءَ یک انسٹیٹیوٹ ما نام نہ اشکتگ ات، نوں کسیں تئی کسیں ٹیوبرکلوسز ہم انسٹیٹیوٹ اِنت، تئی کسیں سائیکیٹری ہم انسٹیٹیوٹ اِنت، تئی مطلب چیسٹ ڈیزیز کہ ٹیوبرکلوسز اِنت، انچو کسیں تئی نیفرالوجی انسٹیٹیوٹ اِنت، یعنی چائلڈ ہیلتھ تو کہ سی ایچ کیو ہم انسٹیٹیوٹ جوڑ بوتا، انچو کسیں نیورولوجی ہم انسٹیٹیوٹ اِنت۔ تو مختلف انسٹیٹیوٹ اَنت، یک مزنیں ظاہر اِنت دیما کسیں، اے کسیں انسٹیٹیوٹ کسیں بازیں آؤٹ پٹ ایشانی بیت و جوان رزلٹ در کیت ان فیوچر۔ جی شرفمنداں، چو اشکنگ ات ڈاکٹر کمالان گچکی مرچیگیں بلوچستان ءِ جان سلامتی ءِ بابت ءَ مارا سرپدی دئیگ ءَ، گوں ہمے دانک ءَ مروچیگیں مئے وھد ءُ پاس آسر بیت ءُ دیم ءِ مراگش ءَ زندمان وش بات۔